ودداد وددا اسكدي ودداد وددا وددا ودداد وددا اسكدي ودداد وددا وددا ودداد وددا اسكدي ودداد وددا وددا ودداد وددا اسكدي ودداد وددا دلوا دلذيذ وددا النوان كدوادي وددا دلوا دلذيذ وددا النوان كدوادي وددا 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 اسكدي وددا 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 اسكدي وددا وددا وانتهى تهدي وانتهى ودها وددا وانتهى ودها هدي وددا وهي عندها وددا ودها ودها هدي وددا اسكدي بردادي وددا وهي عن بردها وددا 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 اسكدي وددا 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 هدي وددا اسكدي وددا وددا وانتهى بردهيغا وددا وانتهى بردهيغا وددا اسكدي بردهابا وددا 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 اسكدي وددا وددا زبحوي وناكسن وددا زبحوي وناكسن وددا ونزوبة سبتية وددا خميس با نمارين با وددا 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 دي وددا اسكدي وددا أدي وددا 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 دي ددا حدمتو صوصوتو زي وددا وانت زوبلتو زي وددا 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 دي وددا اسكدي وددا دي وددا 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 with the Timbakuris. What be that? So question. What the die? What the die? What the die? Iskade, what the die? The die, what the die? The die, what the die? What the die? The die, what the die? Iskade, what the die? What the die? وانتهى ودهيغا وددا وانتهى ودهيغا وددا ونبديش كالدهابة وددا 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 دي وددا وسكدي وددا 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 دي وددا وسكدي وددا وددا وسطو سبلتو سي وددا حدبان بسسو سي وددا وانتو سبلسطو سي وددا حدبان بلدتو سي وددا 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 دي وددا
Skidoo, what the daddy, what the da, what the die, what the daddy, what the da. Skidoo, what the daddy, what the die, what the die, what the daddy, what the da. Skidoo, what the daddy.